لەگەڵ میوانەکانمان گفتوگۆی ئەم پرس و باس و بابەتانە دەکەین بە شێوازێکی دوور لە لایەنداری، بە شێوازێکی دوور لە عاتیفەی کەسی و سۆزداری، لە ڕووی سەربازیەوە، لە ڕووی سیاسیەوە دۆخەکە شیکاری دەکەین لەگەڵ میوانەکانمان. سەرەتا دەچینە لای میوانەکەمان دکتۆر علی باخ، مامۆسای زانکۆ چاودێری سیاسی لە دۆکەوە ڕاستەوخۆ لەگەڵمانە. دکتۆر سڵاوت لێبێ، ئەم کاتت باش، سپاس بۆ بەشداریکردنت لەگەڵمان، سپاس دەکەم کە بەشداریت کرد لەگەڵمان. خوێندنەوە چییە بۆم چوار ڕۆژەی جەنگەکە؟ ئایا نیزامەکە دەڕوخێت؟ سڵاو ڕێز، سپاس بۆ ڤێ مێڤانداریێ. هەمی ئاماژە بۆ چەندێ چونکو یعنی ئەف سەرە دەریا ڕژێما ئێرانێ دکەت گەل دەوروبەرت خوب تایبەت ئەگەر ئەم بەحسی دەولەتت کەنداڤی بکەین وسا دیارە کو زانت دماهی کێشبەر هەندێ ژیت بێژێت ئەگەر ئەز بچم لازمە هەندێک زەرەرەکە مازن لە دەردورت خوشی بکەم تایبەت لوان دەولەتا یەت کو هزر دکەت ڤحەواندنا هێزن ئەمریکی دکەت یان یەت تەحالفا دکەت یان یەت کو ئەون دژی سیستەمێ وێ یان ڕژێمە وێ یان دژی تەفکیرا وێ تایبەت ژی ئەگەر مش بیر نەکەین زۆربەیا ئانجی هەمی وڵاتت کەنداڤی وڵاتن سوننە نشینن ژ بەر هەندێ ژی تو دبینی بشێوەیەکێ یێ فەوزاوی پتر یێ سەرەدەریێ لگەل وا دکەن و هەر وسا ژی سەرەدەری کرنەوە لگەل هێزن هەڤپەیمان لگەل ئەمریکا لگەل ئیسرائیلێ وسا دیار دکەت کو یێ محاولێ دکەن تەوسیعا ڕقعا شەری بکەن ژ بەر هەندێ ژی وسا دیارە قەرارەوا فەوزاکە کەتیەتێ دە ژ بەر سەفاولیا قیادێ چۆیە زائیدەن هزر دکەن کو بەرەف نەمانێ ڤە چەن ژ بەر هەندێ ژی دماهیک دربت خوێ دانن. باشە دکتۆر، هەندێک بگەڕێینە دواوە. هەندێک لە چاودێرانی سیاسی دەڵێن ئامانجی ئەمریکا بە تایبەت، نەک ئیسرائیل و نەتەنیاهۆ بە دیاریکراوی، ئامانجی ئەمریکا رووخانی نیزامەکە نەبوو، بەڵکو سازش پێکردنی زیاتر بوو، خۆ بەدەستەوەدان بوو، تەسلیم بوون بوو بەو مەرجانەی کە ئەمریکا هەیبوو. بەڵام ئێستا ئەوەی لە ئەرزی واقع دەیبینین تەقریبەن دەرەنجامەکە شتێکی تر دەڵێ. یعنی توزانی چاوە ئێستا ئەگەر حتی سەرەدەریە یا ئیرانێ لگەل ڤان هەجەماتە بشێوەیەکی باشتر با یا مرەکەزتر با سەر ئیسرائیلێ بتنێ با ئانجی دیفاع بتنێ ژ خو کربا بیت ئەمریکا هەندەک سیناریۆت دی هەبان ئانجی هەندەک چەناڵت یەت دان و ستاندنێ لگەل ئەمریکا ڤەکربان بیت مەجالەک هەبا بەس ئەڤ سەرەدەریە دکەت لگەل ڤێ بارودۆخی بۆ ئەمریکا ژی چ نەهێلە. ئەمریکا دوو بەش بۆ، بەشێکی ئەم شێن بژین تیما گەل هزر و بیر و بۆچونە ترامپی بۆ کو لازمە مە بەدیلەک داخلی نیزامی دا هەبت بۆ نمونە الجهی عەلی خامنەئی ئەم عەلی لاریجانی بدانین یان هەر کەسێکی دی کو بشێت کنترۆلە وەزعی بکەت. تیمێکی دی هەبوو گەلەک هەماهەنگ بۆ ئانژی هەمان تەفکیر لگەل ئیسرائیلێ هەبوو کو ئەف نیزامە چێنابت چ جارە هەمی گاڤە دێ مەترسی بت لسەر دەردورت خۆ دێ مەترسی بت و دووپات کرد یەعنی ئەو ئەوە نەتەنیاهۆی ئەڤرکە نەتەنیاهۆی ژیت گۆتی مت گوتە هەوە ئەف ڕژێمە گەلەکا مەترسیدارە لسەر دەڤەرێ کەسش هەوە بارش منەت کرد ئەڤروکە بۆ هەوە هەمیە دیار بوو کو مەترسیاوێ گەلەکا مەزنە ژ بەر هندێ ژی ئاماژت شناڤ چۆناوێ ڕژێمێ گەلەک پترن شیێت ماناوێ. باشە دکتۆر، واتە ئاماژەکان بەو ئاراستەیەن کە ئەم نیزامە بەرەو نەمان دەچێ؟ بەلێ بەلێ زانین چە تایبەت ئەگەر تو سەکە سەرەدەری کرنا یا ڕۆژا سیب تایبەت ئەگەر ئەم بەحسی دهی بکەین الدەڤەرت سنووری گەل هەرێما کوردستانێ گەلەک بشێوەیەکی تەرکیزیە لەسەر مەراکزت شرطت کری حرس حدود کری کو لازمە نیزامێ وانە لوێرێ بشکێت دا چونکە هێزن کوردیت ئامادەنە عەلەقەل محاولەیەکێ بکەن وەکی دۆمینۆی دەڤەرێک بهێتە ساندن ئەز باوەر کەم دێ گەلەک دەڤەرە دیژی کەتن زائیدەن تەرکیز لەسەر الخەلیجی کرد کو ڕێکا میلاحێیان ژیا ئینان و برنان نافتێ و یا نەقلێل وێرێ کو وێرێ ژی بشێن کنترۆل بکەن ژ بەر هندێ ژی ئەز بێم زەرەرا ڕەوا لوێرێ ژی کێم کرد یا سیێ ئەگەر ئەم باش سەکەینێ تەرکیز دهی لەسەر منشآتت یت نەوەوی بۆ مەفاعلت نەوەوی گەلەک جهت یعنی یت کو ئیرانێ دانا یت نی و یت کەڤن بەر هندێ ژی تەنویع یا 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 استهداف بۆ مەتزانی کو ئەمریکا ژی و ترامپ ژی گەشتە هەمان قەناعەتە ناتەنیاهۆ هەی. Ku lazim e ev rejîme ji nav dijber hindê jî tu dişêyî di rêka deverê sinûrî yê ku hev sinûr li gel Herêma Kurdistanê û yê ku hêzên Kurdî di amade ku hindek ciha bistînin li wêrê terkîzeka geleka mezin dikir. Baş e. Doktor، ئەوەی کە دەیڵێی بێگومان ئاماژەکان بەو ئاراستەیەن، لێدانەکان بەو ئاراستەیەن کە بە تایبەت هێزە کوردییەکان لە ناوچەکانی خۆیان بجوڵێن دەست بە سەر ئەو بنکە و بارەگایانە بگرن کە تا ئێستا هێزەکانی سوپای ئێرانی تێدایە یان هێزەکانی پۆلیسی ئێرانی تێدایە بەڵام دەبینین هیچ جموجۆڵێک نییە. بە خوێندنەوەی تۆ ئەمە چییە؟ بە خوێندنەوەی تۆ ئەمە دەرس و ئەزموون وەرگرتنە لە هەندێک ڕووداوی دیکە کە تا ئێستاش هێزە ئۆپۆزسیۆنەکانی ئێران بە گشتی بە گومانن لە ئەمریکا و هێشتە پێیان وایە گەر نیزامەکە تۆزێک بچێتە پێش لەگەڵیانە کەمێک سازش بکا ڕەنگە جەنگ ڕابوەستێ و کاتە ئەمان دەبن بە قوربانی. پرسیارا te geleka ciwan e destê te dixweş bin. Em yanî em em çend sekenê muqareba Iraqê ku li sala 1991 heta nêzîkê Bexda jî bûn cêşê Amerîkî taybet şîe hêlane desta da û çûn. Li wî demî bi sedeha hezar şîe hatine girtin û hatine kuştin û hatine birîndarkirin. Zayden raperîna me li Herêma Kurdistanê jî yanî heta hicra milyonî çûne Tirkî çûne Îranê û zivrîne ve eva çêbûy çêbûy. Û zayden berî nike jî gelek cara hêzên Kurdî li deverê Kurdistana Rojhelat cihê digirtîn yê ji desta hatine derê kuştina çêbûy xelkê yê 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 hicreya kirî ji cihê dixwe gelek meşakilê diyê peyda bûn. Ez bawer dikem hem Kurdê Îranê hem Faris û hem Azerî jî di heq in eger bawerî Emrîka nebit ku sibahî wekî te kerem kirî hemahengiyek yan jî bigehne îtîfaqekê li gel Emrîka û piştîngê destê xwe rakene ve. Bes yanî vê gavkê babet ne bes ma ma Emrîka babet nike em behsî dewletê dikin davî dikeyn behsî behsî Îsraîlê dikeyn behsî lobiyê Îsraîlê daxilî Emrîka dikeyn behsî tîma Trumpî dikeyn ku nike boye Yanî beşê here giring ku lazim e ev nîzame ji nav çit û amaje dî hindek teqarîrêt Emrîkî hebûn, amaje hemî li ser erdî çin ku rejîm berev ruxanê ve. Eger eger yanî îlam jî behs neket, eger wisa diyar diket ku gelek hecemata ye li ser Xelîcî diket yanî li ser Îsraîlê diket bes li ser erdî wek tewacuda eskerî ya şurtê ya ewdî li ser erdî geleka lawaz bûy. Yanî her saetek mumkin e ku tiştek tê de çêbit. Beş bîr nekeyn eve carê şer e. Yanî em hizir dikeyn hema dê di şev û rojekê de Îran ji nav çit ev ev dewleta hatiye yan ev rejîma hatiye çêkirin ê 47 sala de dê tu di şev û rojeka de ji nav çit. Ez bawer dikem ev bîrokeya xelet e. Yanî Amerîka wekî dibêjin ew di yekê sihrî destî danîne hema di çend saeteka de rejîmeka çêdibit heta du sê milyon beşera Gel bin wek esker û pasdar û û heta quwatê emnî hemî şev û rojeka de xilas nabin. Rast e qiyade çû bes carê li ser erdî hêj wan hêziya maye. Baş e. دکتۆر ئەوەی کە تۆ وتت ئەو خوێندنەوەی لەوێدا هەڵەیە کە بە کاتی یان بەم ماوە کەمە نیزامی ئێرانی بکەوێ بەڵام پێ دوایە ئامانجەکەی ئێران لە بۆردومانکردنی ناوچەکە لەوەی کە یانی دەستی بە کوێ بگا بۆردومانی دەکا، هەندێک دەڵێن ئامانجەکەی ئەوەیە کە بە زووی ئەمانە بێنە سەر خەت و بڵێن کاکە زیانەکانمان زۆرە با ڕێککەوتن بکەین با دابنیشین، ئەمریکا ناچار بکەن کە دابنیشێ. پێت وایە ئەم ئامانجەی دەپێکێ یان نا بەرەو کۆتایی دەڕوا، بەرەو یەکلابوونەوە دەڕوا لانی کەم؟ یعنی یعنی ئێکش ئێکش سیناریۆ ئەوەتە کەرەم کریە درست بۆ بەس ئەز باوەڕ کەم پشتی تایبەت عومانێ دای و قەتەرێ دای ئەو دەولەتت کل هەفسوز ژی لگەل یێدیش نەمانە لگەل ئەو ئەگەر ئەم بەحسی ئیماراتێ بکەین کو متحالفەکە گەلەکە بقوەتە لگەل ئیسرائیلێ ئەڤرۆکە هێرشن وێ یێد ئیرانێ لسەر ئیماراتێ گەلەک توندن گەلەک قوەتن سەر بەحرێنێ حەتا گەهشتنە سعودیە ژی ez bar dikem yêdî eger van hizrek hebit jî ku îtîfaqê mihawile bikin Amerîka def'ê kin ku îtîfaqê li gel Îranê biket êdî ew jî dê bijin em dê tehemila vê xusaretiyê bikin eger meselen isbu'eka dî du isbu'ê dî vekêşit bes ev metirsê bo heta hetayiyê ji me ji me vebit. Nike amaje bara pitir bo hindê çin ku hemî dê çine li gel Amerîka bi taybet eger ji bîr neke jî li qaîdeka ya Brîtanî li Qubrus jî hecematê di Îranî gehiştînê ji ber hindê muteweqe heta Ferensa, Almanya, Brîtanya hemî bêne ser xet û ev derfete vê ji bîr nekeyin hem Îsraîlî hem Suqur an jî Elhoyê ku di îdara Amerîkî de. Yê dibêjine Trumpî ev derfete çi cara hosa bi dest me nakevîte ve ku derfeteka zêrîn e lazim e em nîzamê Îranî ji nav beyn. Yê ji wan hemiya giringtir em behsî bikeyn Lindsey Graham her çende di îdara wî de nîde bes sînate sînatorekê gelekê bi hêz e Karîger e zor bilfel. Marco Rubio bizabit ev ê hemiyê dibêjinê vê derfetê vê em ji dest xwe nekeyn. Îtîfaq anku xusaretî. Gel îtîfaq me li gel vê rejîmê kir piştî çend saleka dî careka dî dê xwe ava keteve û dê heman metirsî li ser deverê hebit. Ji ber hindê lazim e em xwe ji vî nîzamî xilas keyn. Nuqteka dî ya geleka giring a hey mamosta, lazim e em ji bîr nekin ku întîxabatê nisfî, întîxabatê Amerîkî nisfî yê teynê di kongresî û ev e tesîreka geleka mezin e Eger melefê Îranê neête cêbecêkirin an neête xilaskirin bi şêweyekî ku xizmeta Amerîka biket, Hizba Komarî geleka li ber yanî wekî dibêjin xwesaretiyekê li beramberî Demokrata û eger Senat û Kongres wergirtin dê gelek meşakilê yê teşrîî bo bo Trumpî peyda kin. Nike ji bîr neke ku hem Kongres hem jî Senatê destê Cumhura de an jî destê Komara de û eve metirsiyeke geleka mezin e. Eger melefê Îranê di salihê Emrîka de çêbû wê gavkî komar şêm kar bînin di întîxabata de û wê xisaretiya xwe eleqel kêm ken beramberî demokratan. Baş e. دکتۆر ئەوەی کە بەڕێزت ئاماژەت پێ کرد هەڵبژاردنی نیوەی کۆنگرێس بەڕێوە دەچێت لە مانگی یانزەدا پێم وابێ دەڵێ گەر ئەم مەلەفە بە قازانجی ئەمریکا نەشکێتەوە بە قازانجی بەرژەوەندیەکانی ئەمریکا نەشکێتەوە ئەوە لە کۆنگرێس لە هەڵبژاردنەکەدا کۆماریەکان دەدۆڕێن دۆناڵد ترامپ دەدۆڕێ دەنگەکانی کەمتر دەکا کە ئیسە زۆرینەیە چەند دەنگێک لە دیموکراتەکان زیاترە. هەندێک دەڵێن ئەوەی کە ئێران دەیکا بە قازانجی ئەم پرۆژەیەیە یعنی پێشتر دەیانپرسی کۆنگرێس دەیپرسی دەیانوت ئێران کوا هیچ مەترسیەکی نییە لەسەر ناوچەکە بەڵام ئێستا بەو بۆردومانانەی ئەم چوار ڕۆژە و بەو ئاڵۆزیەی دروستی کردووە ڕێک ئەو ئامانجە بۆ ئەمریکا بەدی دێنێ کە دەڵێ ئەوەتا کاکە مەترسیدارە. ڕاستە ڕاستە ئاخفناتە گەلە ڕاستە بەس ئەڤە جارێ بەشەکی خزمەتا وێ تەوەجوه ئەمریکا ئیسرائیلێ دکەت کو فعلا ئیران مەترسیە بەس li beşekî dî eger Emerîkan Trump razî bû ku tîfaqê li gel vê rejîmê bi taybet biket bê ku îstîslamê biket beramberî Emerîka û Îsraîlê eve dê heman metirsî dê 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 hêlte li cihê xwe û dê tesîrê li Quweta Cumhurî biket çimkî ji bîr neke ew mebadeyê Quweta Cumhurî an jî Cumhur Hizba Cumhurî li ser rabû ya Komarî ew e ku êk ji stînê gelek mezin ew e ku nîzamê Îranî yan bê bêçek bikin yan jî nehêlin. Eger ev e cêbecê nekir û geştine tîfaqekê wekî îstîslamekê bo Amerîka an wekî îstîslamekê bo Hizba Komarî dête hesêbkirin her çende wekî te kerem kirî bo hemiya diyar bon Îran xizmeta wê wê metirsiyê diket ewa Komariya û Îsraîliya hey bes fîl exîr îtîfaq dê zerarê ket eger îtîfaqeka wisa nebit ku xizmeta ya Amerîka tê de biket nêzîktirîn muqarebe bû bi vê çendê tu sekeyê reîsê Amerîka Maduro rakir bes naîba wî dana wêrê gelek ji wazî heta nike wisa diyar nekiriye. Trump bî muhawelet kir bi heman sînaryo li Îranê jî vê cêbecê biket ku êkî ji daxilî nîzamê bînit û ev e nêzîktirîn sînaryo ye bes ez bawer dikim eger rehend û şiklê rejêmê neguherit dê metirsiyê ya întîxabî li ser Trumpî û Hizba Cumhurî peyda kir. باشە دکتۆر لە هەموو حاڵەتێکدا ئەوەی کە دۆناڵد ترەمپ دەڵێ، دەڵێ ئێمە لە هەر لە سەعاتی یەکەمدا 48 سەرکردەی باڵای ئێرانمان لەناوبرد. ڕاست. یانی دەڵێ خۆشمان بە پەلەتر هاتە دەستمان، خۆمان چاوەڕێمان دەکرد کاتی زیاتری بوێ، بەڵام بە زوویی ئەو ئامانجەمان بەدیهێنا. پرسیارەکەی من ئەوەیە، نیزامی ئێرانی ڕێککەون لەگەڵیدا یاخود نا، لەناو بچێ یاخود نا، لاواز بێ، ئەو نیزامەی پێشوو ما تەواو یان ئەمەی کە دێت ڕێک دەکەون لەگەڵی یاخود ڕێک ناکەون لەگەڵی، پێت وا نییە نیزامێکی جیاوازترە بێ بەر لە جەنگی ئەم چوار ڕۆژە؟ یانی یەکیش ئیشکالاتت گەلەک مەزن یە ترامپی تەعامولا لگەل هەر سیستەمەک یان ژی تا ڕابردوی ئەمریکا دا ئەو خسوسەن ئەگەر ئەم موقارەبا ئەحمەد شەرعی وەرگرین ئەوانە کەسەک ڤێت بوان عەردی بگرێت یانی کی نکە ڤێگا کرد کیش تیم هەیە یان کیش کەس هەیە ئەو کاریزما و ئەو کونترول هەیە لەسەر ئیرانێ مەسەلەن بۆ نمونە کوڕی شاهی ئان مەریەم ڕەجەوی یان هەر تیمەکی دی یان کوردا ئەڤا هەمیە ئەو هێزە نینە کو بشێن ئیرانێ کونترول کەن و مەترسی لەسەر دەور و دەردوری خو نەکەن چەند بەحسی ڕەخ ئەفغانستان و پاکستانێ بکەین چەند بەحسی تورکمانستان و سەردا بکەین چەند بەحسی کەنداوی خەلیج عەرەبی بکەین و دەولە یعنی. Eger ev nîzame bedîlek bo biderkevit û bi şirûtet Amerîka razî bit, bi taybet muteweqe ku Elî Elî Larîcanî bi vî rolî rabit, bo Amerîka û bo hemiya baştir e. Bes wî şertî ku yanî danpêdanê bi Îsraîlê biket û zaîden danpêdanê bi Amerîka biket û bi zaîden îtîrafê biket ku yanî biket ku lazim e xwe ji çekê etomî û tumûhatê çekê etomî raket. Ez bawer dikim yê ji hemiya nêzîktir kes ku ev e dê bîtin ku mufawedata li gel biket Elî Larîcanî. Elî Larîcanî heke biseke twîtê wî, tesrîhatê wî yê dîhî û pêr, bi taybet dîhî, gelek tund yê diyar diket. Wextê gelek tund tête ser xet, ez bawer dikim bin wê tundiyê de yanî li bin mêzê mufawedatê têne kirin li gel Amerîka ser şêwazekî bi şêwaza ku pişên eleqel vê merhela întiqalî bigehine sîxekê. Bes aya dê gehin an ne an Trump şê tenê vê biryarê bidet eve cihê pirsyarê ye. Doktor ئەوەی کە بەڕێزت باست کرد دەوترێ عەلی لاریجانی وا دەردەکەوێ یانی هێڵی ناوەند بێ لە نێوان میانڕەوەکان و لە نێوان توندڕەوەکان لە ئێراندا ئەو لە هێڵی ناوەندایە ئەو لێدوانە توندانەشی بۆ ئەوەیە کە باڵە توندڕەوەکەی ئێران نەڵێن بەسەر خوێنی ڕابەری باڵاوە، وەکو دەڵێن هێشتا خوێنەکەی وشک نەبووەتەوە، ئەو خەریکی هاوپەیمانییە و خەریکی سازشە. دەڵێن ئەم لێدوانە توندانەی بۆ ئەوەیە، بەڵام لە ژێرەوە دەڵێن لەگەڵ عەممان، لەگەڵ ئیتاڵیا لەسەر هێڵە بۆی کە بگەن بە گفتوگۆ. بەلێ. یعنی ئەم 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 یعنی هزرا من ژی و ez bawer dikim gelek li Amerîka jî vê hizirê dixînin ku ev tundatiye bi tesdîr bo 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 mehelî ye bo bo lokaliya Îranê ye ku xelkî û cara te gotî balê balê tundrew di Îranê de ku pişêt bêjit em ê cihê Ayetullah Xamineyî girîn û dê kontrolê ser wed'î keyn û em tenazeleke wisa bo Amerîka nakeyn bes fil exîr her mihtacin ku tenazelê bikin çunkî heta ev e Wekî senaryoya Hizbullah ne ku lê bêt Elî Larîcanî cihî bigirêt ew jî bihête kuştin an her kesekê bihête cihê Xamineyî û yanî Wezîr Dîfaî û Supayê Pasdaran ez bawer dikem ev e eger mufawedata neken û eger mufawedata nike jî yê diken dê ji nav çin çunkî gelek bi sanahiyê nîzamê Îranî dewleta Îranî ya muxtereqe gelek bi sanahî digihene Elî Larîcanî û her her qiyadeka diya divêt çi ji layê Îsraîlê ve çi ji layê Emrîka ve ez bawer dikem dê bi şêweyekê gelek rasterast Êne kuştin û şnav birin. باشە دکتۆر دۆخەکە بۆ کورد چۆن دەبێ بە بڕوای تۆ؟ یعنی ئەڤروکە دی دیار بێت دەڤەرت سنووری بتایبەت ئەگەر هەم بەحسی دەڤەرا ڕۆژهەلات کوردستان و ڕۆژهەلات بکەین ئەگەر لوێرێ وەکی بژن قطعەکە دۆمینۆیەک کەت یدی خلاص دێ دەست بکە دێ انتفاضە علقە للمناطق An jî li cihê kurdî dest pê ket û ev dê bite palpiştiyeke geleka mezin bo devera diyê Îranê. Dê diyar bit ka quweta nîzamî li van devera çend e an jî li ser erdî pasdar û quwatê emnî çend hêza wan ma hêjta yanî maye an nemaye ev îmtîhaneke ez bar dikem ji ev roke heta sibayî her çend e Trumpî û quwatê Emerîkî hindek rîsaleyek bo xelkî firê kirin ku lazim e dûr bin ji cihê meqeratê emnî yê pasdara û yê quwatê emnî. Îhtîmal e ev ro îhtîmal e sibahî hindek amaje derkevin ku em zanîn ku nîzamê Îranî û ev e gele muteweqe nîzamê Îranî bi rastî berev Roxanê ve çit û înşeallah yanî wekî Kurdek ez vê vî tiştî hez dikim. باشە دکتۆر ئەمە دەکەم بە دوا پرسیارم تا ئێستا وا دەردەکەوێ تەنها ئەردوگان داوا دەکا دەڵێ ئەبێ ئاگربەست ڕابگەیەنرێ دەبێ نیبێنەوە سەر مێزی گفتوگۆ دەبێ گفتوگۆ بکرێ دەبێت جەنگ ڕابگیرێ پێ دوای ئەمە پەیوەندی بە چیوە تەنانەت وڵاتی چین تەنها دەڵێ گەروی هورمز بکەنەوە ناڵێ یعنی جەنگ ڕابگرن بەڵام هەردووگان دوێنێ دەڵێ نزا بۆ گەلی ئێران دەکەم و دەشڵێ بێم جەنگە ڕابگیرە پێ دوای ئەم ترسە لە چیەوە سەرچاوەی گردووە ئەو ترسەیە کە دەڵێن دوای ئێران نۆرەی تورکیایە؟ یعنی ئەردوغانی دوسێ مەترسیەکی تەنیە شەمیە گرنگتر مەترسیە هەبوونا جهن کوردی کو دبنە مەترسی سەر کوردستانا باکوور ژی ئەڤە ئێک یا دوێ ژی ئەردوغان وەک ئایدیۆلۆجیەکا ئیسلامی کو بەرینی کە وەک دەولەتەکا دیموکرات وسط هاتە دیار کرن بەس چونکی ئەردوغانی چ شەرعیەتا ئینتیخابی یا خەدەماتی نەما ئینا مەجبور بوو بچتە تەیارێ سونیێ توندرەو دا بشێت خەلکی قانع کەت و حجەتەکێ بدانت کو لازمە ئەز بمینم چونکی ئەز مخەڵسی سونامە و ئەز دێ ئیسرائیلێش نابەم فە ئەف هەمی سلوگانایت راکرین. Bo Îsraîlê jî êdî dupat bo lazim e Erdogan jî êdî nemîne. Çi eger dewleta Tirkî eger dewleta Tirkî bimîne jî wek metirsî bes lazim e nîzamê Erdoganî bi nav çit. Ji ber hindê jî Erdogan şiûr dike ku metirsiyeke geleka mezin ser wî şexsê wî hey, ser nîzamê wî hey, ser herekatê îslamî daxilê Tirkiya dayê teng. Ev e êk. Ya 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 siyê jî ew e ku yêdî ew rolê Tirkiya digêre di deverê de yên beref mechûlî ve diçe çikî emna wê qewmî li rexê Îranê gelek yanî hudûd gelek hevsinor e digel Tirkî dikevte ber metirsiyeke mezin zayden ji bîr neke ji başûrê jî Kurdê yê li deverekê ku ne şert e gelewa gelek hemaheng bin Kurdê Rojava yanî metirsiyeke wicûdî ya li ser nîzamê îslamî ser fikra îslamî ser îxwana li Tirkî ya hey bi rastî. Spas dikim berêz Diktor Elî Bax mamostayê zanko spas dikim. Spas بۆ بەشداریکردن لەگەڵمان سپاس بۆ شیکارەکانت بۆ خوێندنەوەکەت.